Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirrahmanirrahim. Anak-anak, kita alhamdulillah bertemu pada momentum yang cukup penting pada hari ini, meskipun dalam suasana virtual. Dan tidak mengurangi lagi mudah-mudahan kegiatan pada hari ini, saya, kita semuanya, Bapak Ibu, kalian di rumah, semoga mendapatkan ridho, tetap semangat, tetap sehat, dan mudah-mudahan dijauhkan dari wabah, lailah, musibah, COVID-19. Anak, pada hari ini saya akan memimpin, memandu kegiatan kita yang menjadi tradisi kita, yang menjadi amaliah kita, yaitu pembacaan kalimat thayyibah istighotsah. Seperti kita ketahui, sebelum COVID melanda negeri kita, sekolah kita sudah rutin. Pada beberapa tahun yang lalu sudah rutin melaksanakan kegiatan kita, yaitu Rebu Legi, yaitu melaksanakan kegiatan-kegiatan ibadah sunnah, yaitu sholat duha berjamaah, baca surat Yasin, surat Tabarok, surat Baqiah, dengan kalimat thayyibah talib, dan bagian dengan kalimat thayyibah istighotsah. Baiklah, untuk hari ini saya akan memandu membaca istighotsah dari musholah kita, ya, dan anak-anak mengikutinya dengan tertib, dengan seksama. Doa istighotsah ini kita baca, kita tunjukkan barokahnya, mudah-mudahan segala musibah yang melanda negeri ini semoga cepat berakhir, semoga diangkat oleh Allah, dan sehingga kita bisa normal kembali, bisa melakukan aktivitas-aktivitas kita kembali seperti bekerja dengan normal, belajar tatap muka dengan normal, dan pada akhirnya kita bisa bertemu kembali secara secara nyata, ya, secara face to face pada hari ini. Baiklah anak-anak, mudah-mudahan fadilah istighotsah ini, mudah-mudahan segala hajat kita, kebutuhan kita, keperluan kita mudah-mudahan dikabulkan dan diberi kemudahan oleh Allah Subhanahu wa taala. Dan mudah-mudahan segala keluarga kita, saudara kita, bapak ibu guru kita, pengurus yayasan lembaga berikan sukun sari, serta semuanya yang hadir, baik yang hadir di sekolah maupun secara virtual ini, mudah-mudahan diberikan keselamatan, diberikan kesehatan. Yang sakit semoga diangkat sakitnya dan diberikan kesehatan. Jadi kalian musibah, mudah-mudahan musibah itu segera diselesaikan oleh Allah Subhanahu wa taala. Dan yang diberikan apa itu namanya hajat, kepentingan, keperluan, semoga hajatnya dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Anak-anak, sebelum tawasul, istighosah kita mulai, mari kita dengan bacaan syahadat dan istighfar 3 kali. بسم الله الرحمن الرحيم أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله أستغفر الله أستغفر الله العليم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه وأولاده وذريته وآل بيته جميعا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الشعب قادر إلى بغداد شهر يوم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
Alhamdulillahi Rabbil Alamin Ar-Rahman Ar-Rahim Malik Yawmiddin Iyyaka Na'budu Iyyaka Nasta'in Ihdinas Siratal Mustaqim Siratal Ladzina An'amta Alaihim Ghairil Maghdubi Alaihim Waladdallin Waqfan Ila أستغفر الله العظيم
فاستغفر الله العليم استغفر الله العليم استغفر الله العليم إن الله غفور رحيم استغفر الله العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا ملجا بالله إلا إليه لا حول ولا ملجا بالله إلا إليه لا حول ولا ملجا بالله إلا إليه اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد يا الله يا قلم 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 يا سميع يا بصير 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 يا مبديع يا خالق يا مبديع يا خالق يا مبديع يا خالق يا مبديع يا خالق مبديع يا خالق يا مبديع يا خالق يا مبديع يا خالق يا حفيظ يا نصير يا وكيل يا الله يا حفيظ يا نصير يا وكيل يا الله يا عفو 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 يا نصير يا وكيل يا الله يا حي يا قيوم برحمتك استغيث يا حي يا قيوم برحمتك استغيث يا حي يا قيوم برحمتك استغيث يا لطيف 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 استغفر الله العظيم إنه كان غفارا استغفر الله العظيم إنه كان غفارا استغفر الله العظيم إنه كان غفارا اللهم صل على سيدنا محمد قضى بطينتي يدرك يا رسول
اللهم صل على سيدنا محمد الطباق لقيلتي يذرب يا رسول الله. اللهم صل سلاما كاملا وسلم سلاما داما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى القمام بوجهه الكريم وعلى آله وصحبه بكل لمحة ونفس بعدد كل ما نؤمن لك برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد صلاة ننجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عنده على الدرجات وتبلغنا بها قصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. يا بديع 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 بديع يا بديع يا بديع يا بديع يا بديع يا بديع يا الله أكبر الله أكبر الله أكبر يا ربنا وإلهنا وسيدنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر الله أكبر الله يا ربنا وإلهنا سيدنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر الله أكبر الله أكبر يا ربنا أصنكم من حي القيوم الذي لا يموت أبدا ودفعت عنكم السوء بألف ألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أصنكم من حي القيوم الذي لا يموت أبدا ودفعت عنكم السوء بألف ألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي أنعم علينا وهدانا على دين الإسلام. الحمد لله الذي أنعم علينا وهدانا على دين الإسلام. الحمد لله الذي أنعم علينا وهدانا على دين الإسلام. بسم الله ما شاء الله لا يرزق الخير إلا الله.
Allah, la ilaha illallah.
bilhaq.